في هذه الساعة وفي كل ساعة، ساعة الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا رب، محمد و آل محمد، حاضرین مجلس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، ساݙے والدین دے گناہ معاف فرما، ساݙے مرحومین دے گناہ معاف فرما۔ سردار طاہر خان دے خاندان دے جتنے مرحومین اس دنیا توں ٹر ڳئے، درجات بلند فرما۔ کربلا والیاں دا سایہ انہاں دی قبراں تے قائم و دائم فرما۔ انہاں شفائے کلیہ عاجلہ عطا فرما۔ حاضرین جتنے بے اولاد ہن، بالخصوص بھائی آصف نوں مالک ماتمی بیٹا عطا فرما۔ جنہاں نوں اولاد ݙتی ہے، نیک صالح بݨا، والدین دے نصیب فرما۔ ہر شریف دی عزت محفوظ فرما، ہر عزادار دی دھی دے نیک نصیب بݨا۔ بلند آواز نال آمین آکھسو، ساݙے پردے والے وارث قائم دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بلند صلوات۔ اللہ۔ یا رسول اللہ۔ علی علی۔ زندہ باد۔ مردہ باد۔ مردہ باد۔ انشاءاللہ کل بھائی عادل ہوݨاں کول میں 4 توں 5 مجلس پاک دی ڈیوٹی پیش کریساں۔ اڄ وعدہ وفا 6 دسمبر کوں سیٹھ سجاد کول انشاءاللہ تلیری بائی پاس۔ اے جتنے ذاکر اعلان کریندن، آندے ہی ہن تے بھائی جان ساریاں دی خدمت ہی دل نال کرن۔ ہک صلوات پڑھو، میں نوکری دا آغاز کراں۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين۔ صلوات۔ والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ صاحب التاج والمعراج والبراق والعلم۔ اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم، أحمد المصطفى۔ صلوات۔ زينة المسجد والمنبر، فاخرة الأحد والبدر والحنين۔ وبير العلم أبي الحسن والحسين، سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين۔ صلوات۔ وعلى السيدة الجليلة المخدومة رکھ زانو پتر دے سینے تے۔ ہمیشہ ہتھ برچھی وچ پایا نال کلیجہ۔ پیو دا آکھاں یا پتر دا ٻاہر۔ میں ہر عزادار دا نوکر، روئیں دی کیڑھی ڳل ہے، چا کے جگر جوان اکبر دا۔ تے شاہ نبیاں کوں ݙکھلایا، آہدا ٻیٹھا ہے اٹھی ݙیکھ نانا۔ میݙے اکبر نے تیرے دین کوں چا رنگ لا۔ مجلس اختتامی مراحل چ، میݙے بعد ݙو سید ہن پڑھݨ والے۔ رو رو آنسو مکدن، ہائے نہیں مکدی۔ وطن ہے، گھر ہے۔ باقر بھائی، میں واللہ شوکت بھرا ݙکھ ڄاݨ کے شروع کیتا ہے۔ ساݙے کل ساݙے جوانیں تے چھ نوجواناں دے اساں لاشے ݙٹھے۔ حادثے دی موت آئی۔ اللہ ہر مسافر کوں امان ݙیوے۔ شاہ مردان سید لڑکا ہئی۔ ہک جوان دی شادی آئی تے نال پنج جوان ہن۔ جیڑھے جواناں دے جنازیاں دے ویݨ ہوندن، او وکھرے ہوندن۔ جیڑھا جوان دے جنازے تے رش ہوندا ہے، او ڈھیر ہوندا ہے۔ او بھائی، بندے اولاد کیوں منگدے؟ خدا پتر بندے کوں بازو بݨا کے ݙیندا۔ پڑھے لکھے پروفیسر ڈاکٹر جوان میرے سامݨے ٻیٹھے ہن۔ ماء پیو دے نصیب ہووو، تہاݙیاں بھیݨاں تہاکوں سہرے پاون۔ اللہ تہاݙے جواناں کوں امان ݙیوے۔ مولا توں کہیں پچھیا بھئی دنیا دی سب توں مٹھی شے؟ معصوم توں، چھیویں بادشاہ توں کہیں پچھیا، مولا دنیا دی سب توں مٹھی شے؟ تے جواب ݙیندی تارے اکھیں وس پئیاں۔ فرمائے، دنیا دی سب توں مٹھی شے کسے بزرگ کول جوان اولاد دا ہووݨ۔ تے آہدے، مولا دنیا دی سب توں کوڑی شے کیا ہے؟ زوار جابر فرمائے، دنیا دی کوڑی شے ٻڈھڑا پیو ہووے تے جوان دا جنازہ۔ بھلا بھائی علی سیدہ راضی ہووے، بھائی عقیل حسین دی ماں بݨے۔ میں دعا کر سڳدا خان جی، اللہ سکھ صحت والی زندگی ݙیوے۔ اللہ عزاداری تہاݙیاں نسلاں اچ منتقل کرے۔ اعلان ہووے نا، اڄ 1 وڄے دا، تاں بندے 1 توں پہلے پہنچے، دلاسا ݙیوݨ واسطے، سمجھاوݨ واسطے۔ انشاءاللہ اللہ بابے دے درجات بلند کری۔ جتنے عزادار موجود ٻیٹھے ہو، جوان دے جنازے تے دلاسا ݙیوݨ والے ڈھیر ہوندے۔ اور کوئی کم ایسا نہیں ہوندا اس گھر جیڑھا پیو ماں کوں کرݨا پوے۔ حادثے دی موت ہی ہووے تاں بندے مالک بھائی پیو توں لکائیندن، حتی الوسع لکائیندن بھائی کو مطلب پتر دی موت اچانک سݨ کے مر جاوے۔ او تیاری توں شوکت بھرا اندازہ کر لیندا ہے بھئی میں اجڑ ڳیا، میرا نقصان ہو ڳیا۔ کم ہی رشتہ دار سنبھالی کھڑے ہوندن۔ کدی چاچا بروقت جنازہ جوان دا ٻاہر نہیں آندا۔ میݙا گھر ہے، میں اپݨے بزرگاں دے وچ ڳل کر رہیا۔ اعلان 1 دا ہوسی، 2، 3، 3 گھنٹے مختار انتظار تھیندا ہے۔ اور جیڑھے جوان دی میں ڳل کیتی ہے، او سیدزادی ماں ہے، مظلوم دی ذاکرہ ہے، او دا پتر ہے۔ میں ویݨ جیڑھے سݨن، انہاں دا درد اڄاں تک میݙے سامݨے باقی ہے۔ تے جݙاں ساݙا کوئی جوان ٹر ونڄے چاچا، وت اساں حسین دے اکبر دے ݙکھ دہریندے ہیں۔ بس جیلے اکبر دے ݙکھ سامݨے آندن، وت ساکوں اپݨے جواناں دے ݙکھ دے سامݨے کجھ نظر نہیں آندے۔ ٻلیندن بندے نوکریاں آلے، کاروبار جنہاں ونڄ کے اپݨیاں دکاناں کھولݨیاں ہوندیاں، اپݨا قیمتی وقت چھوڑ کے جیڑھے حوصلہ ݙیوݨ واسطے آئے ٻیٹھے ہوندن، اتھاں ٻلیندن۔ آہدن، یار، ٹھیک ہے، تہاݙا وݙا نقصان ہے۔ اگر تساں 1 وڄے جنازہ نہیں پڑھاوݨا، تساں 2 دا اعلان چا کرو ہا، 3 دا چا کرو ہا، اساں آ ونڄوں ہا وقت تے۔ وچ ڈیرے دار چاچا کالو ہن، پنچایتی بزرگ، او ٻولݨ آلیاں کوں جھڑکاں ݙیندے اساں ݙٹھن۔ خبردار، تہاکوں دنیا داری یاد ہے، انہاں دی دنیا اجڑ ڳئی ہے۔ ہݨ تک تاں ٻڈھڑے پیو نوں راضی کردے رہے، پیو راضی ہو ڳیا ہے جو جنازہ پڑھ لو، لیکن چاوݨ ڳئے ہیں تاں بھیݨاں دروازہ ملے۔ او آہدیاں، تینوں دفناوݨ دی جلدی ہے، اساݙیاں ڈھیر ساریاں آساں ہن جیڑھیاں مکا کے۔ سیدہ راضی، بلا کرلا کے رووݨ والے۔ حسین دی ماں تیݙے تے راضی ہووے، سیدہ تیݙے ویݨ قبول کرے۔ حسین دے اکبر دا صدقہ، شالا تیݙے جوان جوانیاں ماݨن، بھیݨیں دے نصیب ہوون، ماں پیو دے نصیب ہوون۔ مالک ہر نوں امان ݙیوے۔ حادثاتی جیہا دور ہے، اگر کوئی تھوڑیاں ٻہوں قبیلے اچ، خانداناں اچ ناراضگیاں ہوون تاں او یار دور کر چھوڑو۔ اچانک موتاں پئیاں ہوندیاں، ہک ݙینہہ بندے کٹھے ہوندن، کل ہک دی موت دی خبر، اور بندے حیران ہوندن۔ بھلا۔ سیدہ دی جو فوتگی تے لوکاں دلاسے ݙتے۔ میݙے مولا دا سوہݨا بچڑا جنازہ لے کے۔ بھلا ہووے، سیدہ راضی ہووے۔ لیکن ہک درد نے، رو کے بندہ ڳل کرے، اوندے اپݨے دل دا درد ہوندا ہے۔ شاید سامعین اس درد نوں طاہر خان جی نہیں محسوس کر سڳدے۔ اے عباس دے علم تے میرا ہتھ ہے، اس توں وݙی قسم کوئی نہیں۔ شوکت بھرا، اللہ پتراں دی زندگی کرے، جوان دا جنازہ ہئی نا، جنازے چ او سید اگر کوئی سپہ صحابہ دا بندہ ہی کھڑا ہئی نا، او وارثاں نوں تسلیاں ودا ݙیندا ہئی۔ موت حق دا راہ ہے۔ کوئی ڳݨی نہیں جوان دی پہلے یا کہیں ٻڈھڑے دی پہلے۔ میں قسم چا کے مظفر گڑھ آلے او ڳل کر رہیا، دکھ لڳسی جے تیری ہائے نہ نکلی۔ کربلا دا غریب تاں ایݙا صابر ہے، جے 9 لکھ وچ پچھدا ہی ہا اکبر کتھ لتھا ہے، کوئی تماچا مریندا، کوئی حسین نوں نیزہ مریندا، کوئی حسین نوں دھکا ݙیندا۔ تے غریب ویݨ کر کے آہدا، الدنیا بارک اکبر، میری بھنائی مک ڳئی۔ میں نوکر خان جی، میں بھائی دے روندے ہوئے ویݨ توں، بھلا ہے کن بندے اپݨے دے جنازے تے ہائے کر کے روندن۔ بھلا پلا کے رووݨ والے، سیدہ راضی ہووے۔ شالا اولاد دا کوئی غم نہ ویکھے۔ پھر اگر صبر ویکھݨا ہی حسین دا، اگر پیو کوں صبر کرݨا پوے چاچا اوندے سامݨے، میں نوکر ہاں، اوندے سامݨے شبیر دا صبر رکھیا ویندا ہے۔ اوکوں حوصلہ ݙیوݨ والے حسین دا حوصلہ یاد ݙیویندن۔ کہیں دا اللہ نہ کرے چوک بازار حادثے چ پتر مر جاوے نا، علی امام حسین دا ذاکر ہے، عزادار ہے۔ اوکوں لوک تسلیاں ݙیندن، موئے پتر دا زخمی ݙسیندن، اوکوں تیاری توں اندازہ ہوندا ہے۔ تے اگر جوان پتر، غریب بندے دے پتر بھی اگر کوئی اوکھی شے منگ لوے نا، مجمع چ بیٹھے سارے بندے خان جی امیر نہیں ہوندے، غریب مزدور کرایہ تے رہݨ والے بھئی ایسے بیٹھے ہوندے۔ جعفری صاحب، بندہ رعایا بیٹھا ہووے، غریب ہووے، مزدور ہووے، اور غریب کول فقط اولاد ہوندی ہے۔ کوئی اگر امیر بیٹھے، میری بات محسوس نہ کرائے، امیر کوں اپݨے بیلنس نال محبت، کوٹھی نال محبت، جائیداد نال محبت، غریب شودے کول تاں ہوندی اولاد ہے۔ تے اوکوں اولاد نال ہی فقط محبت ہوندی۔ پیو نہ پھردا ہووے، خود کرائے تے بیٹھا ہووے، زوار پتر منگے نا، تاں سڄݨاں توں قرض ونڄ منگسی۔ اگر کوئی سمجھیسی چا بھئی قرض نہ منگ، توں پتر کوں سمجھا لے۔ کیوں شرمندگی دی زندگی؟ آہدا یار میرے کول ہے تاں ہکو پتر۔ اگر اوندے پر مینوں شرمندہ ہووݨا پوندا ہے تاں کوئی ڳل نہیں۔ پتراں دیاں خواہشاں پیو پوریاں کریندن، جو منگے، مہنگی سواری منگ لوے، بندے گھر تک ویچ چھوڑیندن۔ آ کربلا دا میدان ہے، پیو غریب نہیں، ایݙا امیر ہے جیندے کپڑے جنت وچوں آندے ہن، لیکن 61 ہجری 10ویں دی دھمی اکبر جیہے پتر سوال اوکھا کیتا ہے، آہدے بابا مینوں کفن پوا۔ میں ساریاں ڳلاں چھوڑ ݙتیاں، اکبر دا سوال ہئی کفن۔ اللہ درجات بلند کرے، میرا بابا مرحوم پڑھدا ہئی، امام حسین ہاں نال لا کے آہدے، کفن جو پاوݨ آیا کھڑے، ماں کوں ݙس کے آئے؟ آہدے، بابا رات دا۔ حسین آکھے، پراݨے ذاکر اتھے پورے گھنٹے دا وکھرا مضمون پڑھدن۔ اکبر، تیری ماں عالیہ نہیں، تیری ماں لیلیٰ ہے۔ آہدے، بھلا ہووے چاچے علماں آلے دا، جئیں راتیں اساں ماں پتراں کوں ملائے۔ اے بابا، میرے لباس تے ݙٹھے قرآن دیاں آیتاں لکھیاں ہوئیاں۔ اے لباس میکوں میری ماں پوائے۔ امام حسین فرمائے، جے تیکوں لباس ماں پوائے، آکھیں تاں ایہو لباس میں کفن اچ بدل چھوڑاں۔ لائی مجلس ہے حیدری عزاداری تے، میں ہک ہک جملہ پوری ذمہ داری نال پڑھ رہیا۔ فرمایا، جے کفن پاوݨ آیا کھڑے تے ماں توں اجازت لے کے آیا کھڑے، آ وت میں تیکوں کفن پواواں۔ ماں کوں خیمے دے دروازے سݙ کے چاچا، امام حسین سب توں پہلے، اگر جوانی ہووی، زندگی اچ تساں میت نوں کفن پویندا ݙٹھا ہویا، بے وس ہائے نکل ویسی۔ امام حسین سب توں پہلے اس قمیض دا گریبان چاک کیتا۔ مہربان ذرا گریبان چاک ہوئے، بڑی حوصلے والی ہے اکبر دی ماں۔ تیری ہائے نکلی ہے، میری سیݨ شکر دی تسبیح پڑھی ہے۔ اے اماں سڄا پاسا پاڑے، ماں الحمدللہ پڑھے، کھٻا پاسا پاڑے، ماں شکر پڑھے، کمر بند ٻدھائے تے ماں پھر شکر پڑھے۔ حسین پتر کوں پڳ ٻدھائی ہے۔ ہاں جی، عرب عمامہ ٻلدن۔ عرب دا جیڑھا لباس ہے، اوندے سر تے عمامہ ٻلدن جعفری صاحب۔ حسین اکبر کوں پڳ ٻنھائی ہے۔ بزرگ ذاکر آہدن، پڳ تاں ٻدھائی جے کفن مکمل کرݨ واسطے نا، تحت الحنک ولاوݨی پوندی۔ لڑ لمبا رکھس جو پتر دی تحت الحنک ولاوݨی ہے۔ بی بی آکھیس، قرآن پڑھو، میں اکبر دا کفن مکمل کراں۔ او جوانو، حسین پڳ ٻلہاوݨی شروع کیتی ہے، پردے داراں قرآن پڑھݨا شروع کیتا ہے۔ کہیں سورہ یاسین، کہیں سورہ مدثر، کہیں سورہ مزمل۔ میرے وطن دے سردارو، کسے بی بی قرآن دا سورہ مکمل نہیں کیتا۔ حسین آہدے، عالیہ، میرے کول وقت تھوڑا ہے، پردے داراں نوں آکھ قرآن بند کرے، بس ݙو آیتاں چا دہراون، کل نفس ذائقۃ الموت۔ عرض پتر دی تحت الحنک ولا کے کھڑا دے، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ، سیدات دی آوازاں تے رحمتاں دا نزول ہووے۔ تحت الحنک ولا کے اکبر دے گھوڑے دا ناں عقاب ہے۔ چاچا شبیر رکاباں پکڑیاں، اکبر سوار ہویا، آہدا بابا میدان؟ فرمایا نہیں۔ پردہ دار سکدے کھڑن، پھپھیاں تے چاچیاں سکدیاں کھڑیاں۔ ہک عالم دین پئے پڑھدے ہن، حسین دے کربلا اچ 71 لاشے چاوݨے پئے۔ نقصان حسین دے سارے وݙے ہن۔ ماݨ عباس ہئی۔ ݙو نقصان ہن حسن دے یتیم قاسم دی واری، لیکن سب نال وݙا نقصان حسین دا پتر اکبر دا ہوئے، جیڑھا لتھا ہے تے حسین دی داڑھی لحظے چ رنگ بدلا ڳئی۔ رکاباں پکڑ کے عقاب دی زین سوار کرائے۔ اکبر آکھے، بابا میدان ونڄݨا ہے۔ پتر کوں کھڑا دے، جے میدان اچ سدھا لڳا ڳیوں تاں کوئی پردہ دار مر ویسی۔ پہلے خیمے، باقر بھائی، جعفری صاحب، زندگی گزاری نے حسین دے مشن اچ، مالک اجر عطا کرے۔ 36 ودن امام حسین دے اکبر دے چاچا۔ میں تفصیلاً صرف علی اکبر دے ودے ہی پڑھا کھڑا نا، تاں 1 گھنٹہ لڳدا ہے۔ جیڑھے ودن، 36 ودے، ہک ہک ودے میں 2 منٹاں سݨاواں، لیکن چند ودے پڑھداں، تیری توجہ ہوئی تاں بستر تے یاد آسی، تیری اکھ وضو کرسی۔ میں نوکر ہاں، جݙاں ماتمیاں ماتم کرݨا ہووے مجلس توں بعد، حلقہ بݨیندے ہو، ترتیب اچ کھلوندن، ماتمی ماتم کردن۔ لیکن جݙاں خیمے اچ حلقہ لڳا ہے، او جوانو، فقط اکبر دی واری۔ جݙاں اکبر کفن پا کے خیمے اچ داخل ہوئے، 64 پردہ دار علی اکبر دے گرد حلقہ بݨائے، ہالہ بݨا کے واویلا، کہرام مچ ڳئے، ویݨ شروع ہو ڳئے۔ کوئی آہدی ہے وس مدینہ، کوئی آہدی ہے برباد مدینہ، کوئی آہدی ہے واہ محمد آ، کوئی آہدی ہے واہ علی آ۔ اے پردہ دار علی اکبر دے گرد جمع ہوئے، وت پردے داراں علی اکبر نوں ملݨا شروع کیتا ہے۔ ملک صاحب، سب توں پہلے جیڑھی بی بی اکبر کوں ملݨ آئی ہے، اکبر دی او ماں ہے جیں اکبر نوں 18 سال برقعے اچ پالے۔ ہائے کر کے رووݨ آلے جے 18 سال فقیر پالے، اڄ ملݨ دا لالچ کریندی۔ اکبر آ، مینوں سینہ چوا۔ جیڑھا حاضر آئی، ہائے نکل ڳئی ہے، اماں 18 سال میں ڳیاں ٻاہر ونڄے، تیرے ملݨ دا لالچ وکھرا ہے۔ اماں، اڄ میں چاہیا تینوں ساری رات تیرے ملݨ دا لالچ وکھرا کیوں ہے؟ اڄ اے جݙاں بابے تیار کرائے، مینوں 18 سال پہلی واری پتہ لڳا ہے، تہجد دی نماز توں بعد تیرا بابا لک لک تیرا سینہ۔ ہلو، میں نوکر تیرے پیو دے ملݨ دے انداز دی، اکبر مینوں سمجھ آ ڳئی ہے جو تیرا بابا لک لک تیرا سینہ کیوں چمدا ہئی۔ جتنے سفید ریش بزرگ جوان اولاد دے پیو ٻیٹھے ہو، میرے آقا ورتمال لیلیٰ ملی ڳئی ہے، اکبر آ، مینوں ہتھ چما۔ ماں ہتھ چمن۔ جیڑھے بھیݨاں دے بھرا ٻیٹھے ہو، اڳلا وداع پردے چ ٻیٹھی ہو، میریاں بھیݨاں، جنہاں دے جوان بھرا ہن، او جوانو، ماتمیو، کبریٰ علی اکبر دے ہتھ چمے۔ ہتھ چمݨ دے بعد مدینے نوں منہ کر کے آہدی ہے، صغریٰ تاں ڳالھا، آہدی ہے، اکبر سر پائے بھرا۔ میں نوکر، بھرا موت دو ٹریا ویندا ای۔ جنہاں میرے بابے مرحوم نوں سݨے، خدا انہاں دے درجات بلند کرے۔ او وضاحت نال پڑھدے ہن، ہر پردہ دار علی اکبر نوں آ کے ملی ہے۔ کہیں چاچی آ علی اکبر دی ݙاڑھی چمی ہے، کہیں پیشانی چمی ہے۔ او جوانو، اس بی بی ہتھ چمن جیڑھی چاچے دی نونہہ بݨ کے لحظے چ لٹی ڳئی۔ ہݨ جیڑھے کڑیل جوان علی اکبر دے ماتمی تشریف فرما او، پڑھدے آئن، بھرا بازو ہوندن، بھرا کمر دا زور ہوندن، بھراواں دا پتہ لڳدا ہے جݙاں ہک بھرا دنیا توں ٹر جاوے۔ جیڑھا وداع ہݨ سݨاوݨ لڳا، میݙا سم نہیں، خدا درجات بلند کرے، حافظ حسنین علی پور آلے۔ مالے بھائی پڑھدے آئے، گھوڑے تے سوار خیمے چ آئے، جتھے سجاد ستا ہویا ہے۔ گھوڑے توں لہے آئے، ستے ہوئے بھرا دے پیراں دیاں تلیاں دا بوسہ ہے۔ زوار صاحب اکھ کھولی، سجاد ݙٹھے، علی اکبر کفن پایا ہویا ہے۔ آہدے وݙا میں ہاں، کفن توں پا ݙیا ہے۔ آہدے توں ستا ہویا ہے، مینوں کفن بابے پوایا ہے۔ آہدے سانولا، کفن مینوں ݙے، میرا لباس توں پا۔ توں بستر تے سم، میں میدان ویلا۔ وطن آلیا، جیڑھا جوان آ بھرا دے قدماں تے جھڑ پیا۔ آہدے نہیں سجاد، برچھی سوکھی ہے۔ او ماواں لال کدی اس بازار۔ یار میں علی اکبر دی تیاری کر پڑھدا، تھوڑا جیہا آواز بلند کرا جی، جوان دے جنازے تے۔ میں نوکر ہر عزادار دا۔ آہدے ماواں لال کدی اس بازار، بھئی امداد، آہدے 9-9 میل دا ٹرنا اوکھا ہے۔ شرابی دے دربار بھیݨاں لال کھلو کے جواب ݙیوݨا اوکھا ہے۔ جیڑھا بندہ آہدے میں فجر دا آیا، میری اکھ نہیں کیتا۔ مینوں آہدے جے کفن وٹیندا، جیڑھی تیری حالت ہے، حالات ݙسیندے محشر اچ ملاقات ہوسی۔ اے ڳل آ جیویں آخری واری سڄݨ ملدے، سینے نال سینہ ہوندا ہے، ہک ٻئے دی ڳل پچھے ہتھ رکھویندے۔ او جوانو، خیمے جوان ڳل لڳ کھڑے ہوندے۔ چوٹھ پردہ دار ویکھݨ آلی ہے، پتہ نہیں پیا لڳدا سجاد کیڑھا ہے، اکبر کیڑھا ہے۔ بی بی سمجھ نہیں، ڳل لڳ کھڑے روندے۔ دوئے بھرا خیر۔ خیمے اچ نہ مر جاویں۔ جینوں اللہ ہتھ ماتم واسطے ݙتے، بھراواں نوں کلھا کے روندا صغیر ݙٹھے، سروں چادر لہائی ہے، خیمے دے دروازے تے آ ڳئی ہے۔ آہدی ہے، بابا بھاجا، یا سجاد مرویسی یا اکبر۔ اللہ ہووے۔ میں نوکر ہاں۔ عجیب رشتہ ہوندا بھیݨاں دا بھرا۔ میں نوکر ہاں، اللہ دھیاں دے نیک نصیب بݨاوے۔ خالی حسین ہی آئے، جیویں جھنگ توں پاݨی آندا ہے۔ حسین دے پتر کلھا کے کھڑے ہوندے۔ نواسہ کرام دا ہے جو حسین پھل کڈھیا تے ݙاڑھی رحمت لایا۔ اے اڳے کول نہیں میرے بزرگ پڑھدے آئے۔ حسین خیمے اچ لڳا آیا۔ جوان پتراں نوں کلھا کے روندا ݙٹھا ہے۔ پتراں دے ڳل اچ ٻاہیں کھڑا چھڑیندا ہے۔ حسین دا عمامہ ڳل اچ آیا۔ غریب دی ݙاڑھی دا رنگ بدلݨ لڳی ہے۔ پتر کھڑا تے چھوڑو، میری اپݨی قسمت۔ اللہ یار، پہلا قسمت وینا حسین۔ میں ہر درد دا نوکر یار، کربلا دے سر اہمیت بݨ ڳئی ہے۔ بھائی شوکت مشہدی دے آکھے، کتاب دا نام ہے بحور الامہ۔ بھائی تیں اکھ نال پڑھی روایت سݨی۔ ودے حسین خیمہ دے اندر کیتے، ستارہ ودے حسین خیمہ توں ٻاہر کیتے۔ خیمہ دے اندر آخری ودا حسین دی چھوٹی دھی حسین معصومہ نے اکبر نال کیتا ہے۔ بھرا دے پیراں دیاں تلیاں چمݨ دے بعد بھیݨ آہدی ہے، میں راضی، شالا رب راضی ہووے۔ میدان کربلا اچ واحد اکبر ہے، جینوں کربلا دے غریب 17 دفعہ ٹورا ہے۔ علماء دے سر تے قرآن رکھے، کربلا دے جتنے شہید ہیں، حسین فقط ہک دفعہ ٹورا ہے۔ غازی دے سہارے بھیݨاں لے کے آیا ہاں۔ حسین عباس نوں ریاض کر ہک دفعہ ٹورا ہے۔ حسن دا یتیم قاسم، حسین ہک دفعہ ٹورا ہے۔ عالیہ دی جوڑی ہے، سواری ہک، شہید ݙو ہے۔ حسین ہک دفعہ ٹورا ہے۔ قرآن لایا، میں سر تے رکھ ݙیواں۔ واحد اکبر ہے، کرو سوال، 17 دفعہ کیویں ٹورا ہے؟ جعفری صاحب، علماں دی قسم ہے، حسین ٹریندا ہا، زینب سݙ لیندی ہئی، آہدی ہئی، اکبر ول آ، او قرآن مٹھی۔ ہتھ نہ جوڑو۔ میں نوکر ہاں۔ انتظار ہی مک ڳئی۔ میرا بھائی ہے پیر محمد حسین شاہ سید ہے، او بھی تشریف لے آئے۔ آذان پئی ہوندی ہے، تھویں سݨاواں، بھائی دے حوالے منبر کر چھوڑاں۔ اکبر آہدے بابا، یا ٹور نہیں، یا میرے نال نہ دوڑ، توں بھڄنا ہے، جھڑ پونا ہے، 9 لکھ تیرے تے ہسنا ہے۔ حسین